أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭ ۋاقتى خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن. قېرىنداشلار، ياشىغان ھاياتىمىزدا ئوقۇغۇچى بولسۇن، ئوقۇتقۇچى بولسۇن، تىجارەتچى بولسۇن ۋە ياكى سىياسەتچى بولسۇن، يەنى ياشىغان ھەر بىر كىشى، يەنى خىزمەتچى بولسۇن، تازىلىقچى بولسۇن، يەنى ياشىغان ھەر بىر كىشى بۇ ھاياتتا ئۆزىگە بىر ئۈلگە تاللاپ ياشايدۇ. ئاشۇنىڭغا قارىتا ئۆزى ياخشى كۆرگەن كىشىلەرگە ئوخشاشنى خالايدۇ كۆڭلىدە. بىز مۇسۇلمانلار بولسا ئۈلگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قىلىپ ياشايمىز. چۈنكى ئاللا ئەززە ۋە جەللە قۇرئان كەرىمدە، لَقَدْ كَانَ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، ئەڭ گۈزەل نەمۇنە، ئەڭ گۈزەل ئۈلگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە ئىكەنلىكىنى ئاللا ئەززە ۋە جەللە خەۋەر بېرىدۇ. بۇ سەۋەبلىك قېرىنداشلار، مەن بۈگۈن سىلەرگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭ ھاياتىدا ئۈلگە قىلغان ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ھەدىسلىرىدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى وەسەللەم ئېلىپ كەلگەن قۇرئاندىن تەربىيە ئالغان ئەڭ ئۈستتىكى بىر شەخس بىلەن ئەڭ تۆۋەندىكى بىر شەخسنىڭ ئارىسىدا ياشانغان بىر تارىخىي ۋەقەلىكنى سىلەر بىلەن ھەم بەھرىلىنىپ ئۆتمەكچىمەن. شۇنداق ئويلاپ قېلىشىڭلار مۇمكىن، بۇ قېرىندىشىمىز بىزگە تارىخىي ۋەقەلىك ئاڭلىتىۋاتىدۇ. بىر تارىخنىڭ بىزگە نېمە پايدىسى بار دەپ ئويلاپ قالغان قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بىلىشى مۇمكىن. ئەسلىدە قېرىنداشلار، بۇ تارىخىي ۋەقەلىكنى ئەسلىتىش ۋە تارىخىي ۋەقەلىكتىن بىزگە ئۆرنەك بېرىپ ئاڭلىتىش ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى ئۇسلۇبى. يەنى ئاللا، مەسىلەن، قۇرئانى كەرىمدە ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر تەسەللى بەرمەكچى بولسا ۋە ياكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيىن ئەھۋاللار ياشىغان ۋاقىتتا ۋە ياكى ساھابىلەر قىيىن ئىشلارغا دۇچ كەلگەن ۋاقىتتا بۇ ئىشلارغا ئۇلارغا تەسەللى بولسۇن، ئۇلار بۇنىڭدىن دەرس ئالسۇن دېگەن شەكىلدە، يەنى پۈتۈن مۇسۇلمانلارغا خىتاب قىلغان قۇرئانى كەرىمدە ئىنتايىن نۇرغۇنلىغان پەيغەمبەرلەرنىڭ قىسسىلىرىنى ئاڭلاتقانلىقىنى ئاللا ئەززە ۋە جەللەنىڭ بىز كۆرەلەيمىز. مەسىلەن، ئەڭ ئاددىيسى، مەسىلەن، يۈسۈپ سۈرىسىدىكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قىسسىسى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن ئۆزىنىڭكى تۇغقانلىرى تەرىپىدىن خوش قارشىلانماي، بەلكى قوغلانغان، ئۆزىنىڭكى يۇرتىدىن چىقىرىلغان، ئۆزىنىڭكى قېرىنداشلىرى تەرىپىدىن خىيانەتكە ئۇچرىغان بىر ئەھۋالدا خۇددىكى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا ئوخشاش تەسەللى بولسۇن دەپ ئاللا ئەززە ۋە جەللە نېمە قىلدى؟ ئاللا ئەززە ۋە جەللە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يۈسۈپ سۈرىسىنى چۈشۈرۈش ئارقىلىق، سەنمۇ، سەندىن بۇرۇنقى پەيغەمبەرلەرمۇ مۇشۇنداق چىققان ئىدى، سىلەردىن بۇرۇنقى، ئەي مۇسۇلمانلار، مۇسۇلمانلارمۇ شۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا دۇچ كەلگەن ئىدى دېگەنلىكنى بىزگە بىلدۈرىدۇ. بۇ سەۋەبلىك ئەسلىدە بىز ئۆزىمىزنىڭ تارىخىدىن، دېمەكچى بولغىنىم قېرىنداشلار، بىز ئەگەر ئۆزىمىزنىڭ تارىخىنى تەكرار-تەكرار ئوقۇساق، بىز خاتالىقىمىزنىڭ نەدە ئىكەنلىكىنى بىلەلەيمىز دەپ قارايمەن. بۇ سەۋەبلىك بىزگىمۇ بىر ھاياتىي تارىخ، بىر دەرس، ئىبرەت نېسىپ قىلىدىغان بىر قىسسىنى سىلەر بىلەن پايلىشىپ ئۆتمەكچىمەن. بۇ ۋەقە قاچان ياشانغان دېسەڭلار، ئابباسىيلار خەلىپىسى زامانىدىكى ھارۇن رەشىد، ئۆزىنىڭ ئادالىتى بىلەن تونۇلغان، ئەھلى سۈننەت بىلىنگەن ھارۇن رەشىد بىلەن شۇ ۋاقىتتىكى ساراڭ دەپ بىلىنگەن، ئەمما ئاللاھنىڭ دوستلىرىدىن ھېسابلىنىدىغان بەھلۇل دانا ئارىسىدا ياشانغان بىر ۋەقەلىك، قېرىنداشلار. شۇنداق بىر قارىساق، ئەڭ ئۈست تەبىقىدىكى، يەنى ئىنسانلار ئارىسىدىكى ھاياتتا، ئەمەلىي تۇرمۇشىمىزدا ئەڭ ئۈست مەرتىۋىدىكى بىر ئىنسان بىلەن ئەڭ تۆۋەن مەرتىۋىدىكى بىر ئىنسان ئارىسىدا ياشانغان بىر ۋەقە. ئەگەر بىز بۇنى ھەقىقىي چۈشىنەلىسەك، بۇ بىزگە ئىنتايىن مۇھىم دەرسلەر، ئىنتايىن مۇھىم ئىبرەتلەر نېسىپ قىلىدۇ دەپ ئويلايمەن. شۇنداق بىر ۋەقە ياشىنىدۇ. بىر كۈنى بۇ بەھلۇل دانا ھارۇن رەشىدنى كۆرۈپ دەيدۇكى، ئەي مەجنۇن، يا مەجنۇن، مەتە تەقىل؟ ھەي ساراڭ ئادەم، يەنى پادىشاھقا دەۋاتىدۇ قېرىنداشلار، سەن قاچان ئەقلىڭنى تاپىسەن؟ قاچان ئەقلىڭنى بېشىڭغا ئالىسەن سەن؟ دەپ ئاشۇنداق دېگەن ۋاقىتتا ھارۇن رەشىد ھەيران قالغان ھالدا دەيدۇكى، مەنمۇ ساراڭ، يەنى ئەنە مەجنۇن، ئەئەنتە مەجنۇن، يەنى مەنمۇ ساراڭ، سەنمۇ ساراڭ دەپ جاۋاب بەرگەن ۋاقىتتا، ئەلۋەتتە سەن ساراڭ، چۈنكى سەن كۆزلەرنى قاماشتۇرىدىغان شۇ قەسىرلەرنى ياپىش قىلىش ئارقىلىق، ئىنشا قىلىش ئارقىلىق سەن ئاخىرەتتىكى قەسرىڭنى يىقتىڭ، دەپ جاۋاب بېرىدۇ. ھارۇن رەشىد مۇسۇلمان، ئەھلى سۈننەت بىرى بولغانلىقى ئۈچۈن بۇلارنى ئويلاپ، ھەقىقەتەن بۇ بەھلۇل دانانىڭ سۆزلىرى ئۇنىڭغا تەسىر قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھارۇن رەشىد بەھلۇل داناغا دەيدۇكى، توغرا گەپ قىلدىڭ، ئانداق بولسا ماڭا ۋەز-نەسىھەت قىل، دەيدۇ قېرىنداشلار. بۇ ۋاقىتتا بەھلۇل دانا دەيدۇكى، ساڭا ۋەز-نەسىھەت ئاللاھنىڭ كىتابى ۋە پەيغەمبەرنىڭ سۈننىتى. ئۇنىڭدا سەن تەلەپ قىلغان، سەن ئىستىگەن توغرا يول، جەننەت يولى، ھەممە نەرسە، ئىبرەتلەر ھەممىسى شۇنىڭدا بار، دەپ شۇنداق دەيدۇ قېرىنداشلار. بۇنىڭدىن تەسىرلەنگەن ھارۇن رەشىد بەھلۇل داناغا، مەندىن تەلەپ قىلىدىغان بىر نەرسەڭ بارمۇ؟ مەندىن بىر نەرسە تەلەپ قىلامسەن؟ بىر ئېھتىياجىڭ بارمىكىن، مەن ئۇنى ئادا قىلاي؟ دەپ ئاشتا دېگەن ۋاقىتتا بار دەيدۇ بەھلۇل دانا. ھە، ئۇنداق بولسا دە تەلىپىڭنى دېسە، بەھلۇل دانا دەيدۇكى، سەندىن ئۈچ نەرسە تەلەپ قىلىمەن. ئۈچ نەرسە تەلەپ قىلىمەن. بىرىنچىسى، سەن مېنىڭ ئۆمرۈمنى ئۇزارت دەيدۇ. ۋاقىتتا ھارۇن رەشىد دەيدۇكى، لا ئەستەتىئۇ، مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ بۇنىڭغا، مېنىڭ قولۇمدىكى ئىش ئەمەس دەيدۇ. ئىككىنچى بولۇپ دەيدۇكى، ئانداق بولسا سەن مېنى جەننەتكە كىرگۈزگىن، جەھەننەمگە ئەمەس، جەننەتكە كىرگۈزگىن دەيدۇ. يەنە بەھلۇل ھارۇن رەشىد دەيدۇكى، لا ئەستەتىئۇ، بۇ مېنىڭ قولۇمدىن كېلىدىغان ئىش ئەمەس، مەن قىلالمايمەن بۇنى، دەپ جاۋاب بېرىدۇ. ئانىڭدىن كېيىن دەيدۇكى، ئۇنداق بولسا مېنى ئۆلۈم پەرىشتىسى كەلگەن ۋاقىتتا، ئۇنىڭدىن توسۇپ قال دەيدۇ. ھارۇن رەشىد يەنە جاۋاب بېرىپ دەيدۇكى، لا ئەستەتىئۇ، كۈچۈم يەتمەيدۇ، دېگەن ۋاقىتتا بەھلۇل دانا ھەر بىرىمىزنىڭ ئىبرەت ئېلىشقا تېگىشلىك بولغان، بەلكى بۇنى ياخشى چۈشىنىشىمىز، ئىجتىمائىي ھاياتىمىزدا ياخشى بىلىشىمىز كېرەك بولغان بىر سۆزنى دەيدۇ. دەيدۇكى، ئۇ زامان، ئەئەنتە مەملۇكۇن لەستە مالىكەن دەپ جاۋاب بېرىدۇ، قېرىنداشلار. ئۇنداق بولسا سەن قۇلسەن، سەن مالىك ئەمەس، سەن پادىشاھ ئەمەس. ئەقلىڭنى تاپ، ھەي ھارۇن رەشىد دېگەن ھالەتتە بىر ئىبرەتلىك بىر ۋەقە ياشىنىدۇ، قېرىنداشلار. ھە، بىز ئۇنداق بولسا بۇ كۆرۈنۈشلەردىن نېمىلەرنى چىقىرالايمىز؟ نېمىلەرنى بىلىشىمىز كېرەك بۇ ھاياتتا؟ دەپ ئۆتكىنىمىزدەك، تارىخ بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئۆزىمىزنىڭ خاتالىقلىرىنى تونۇشىمىز ئۈچۈن، ھاياتتا توغرا بىر نىشان، ھەدەپ، ئىدېئولوگىيە تاللاپ ياشىشىمىز ئۈچۈن تارىخىمىز ئىنتايىن مۇھىم. ئۇنداق بولسا، بىراز بۇرۇن سۆزلەپ ئۆتكەن ئىككى مەرتىۋىدىكى بىر ئىنسان، بىر ئەڭ ئۈست مەرتىۋە، بىر ئەڭ تۆۋەن ئارىسىدىكى مەرتىۋىدىكى ئىككى ئىنساننىڭ بۇ ھاياتىدىن بىز نېمىلەرنى ئالىشىمىز كېرەك؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەربىيەلەپ چىققان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەربىيەسىنى ئالغان بۇ ئىنسانلاردىن بىز نېمىنى بىلىشىمىز كېرەك، نېمىلەرنى ئۆگىنىشىمىز كېرەك؟ بۇ بىزگە دەيدۇكى، قېرىنداشلار، بەھلۇل دانانىڭ شۇ سۆزى، ئۇنداق بولسا، سەن مالىك ئەمەس، مەملۇك دېگەن سۆزى، ئەسلى ئومۇمىي بىر ماھىيەتتە چۈشىنەلەيمىز. مەسىلەن، قانداق دېسەڭلار، بەزىلىرىمىز ئىشچى بولۇپ ياشاۋاتىمىز ياكى بەزىلىرىمىز بەزى ئىنسانلارنىڭ قول ئاستىدا ياشاۋاتىمىز. ئوقۇغۇچى بولۇپمۇ ياشاۋاتىمىز. بەزەن دوستلىرىمىزغا ئېھتىياجلىق تۇيىمىز. بەزىلىرىمىز باي ھالدا ياشايمىز، بەزىلىرىمىز كەمبەغەل بىر تۇرمۇش كەچۈرۈۋاتىمىز. بۇ نېمە دېگەنلىك؟ بايغا دەيدۇكى، ئەي ئىنسان، قولۇڭدىكى مال-دۇنياغا ئۇنچىلىك ئىشىنىپ كەتمە. سەن بۇنىڭ پەقەت ئامانەتچىسىسەن. يەنى سېنىڭ ئۇ قولۇڭدىكى ھېچبىر نەرسە، ئىگە بولغان ھېچبىر نەرسە سېنىڭ ئەمەس ئەسلىدە. ئۇ ئاللاھنىڭكى. سەن مالىك بولمىغانلىقى ئۈچۈن، بىر مالىك ئاللاھ بولغانلىقى ئۈچۈن، سەن كىبىرلەنمە دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن كەمبەغەلگە دەيدۇكى، بەھلۇل دانانىڭ ئوبرازى بىلەن، بەھلۇل داناغا دەيدۇكى، بەھلۇل دانانىڭ ھالى ئوبرازى بىلەن بىزگە دەيدۇكى، ئەي كەمبەغەل ئىنسان، سەن ئۆزۈڭدىن ئۈمىدسىزلەنمە. بۇ دۇنيادا ئەگەر سەن كەمبەغەل ھالەتتە ياشىغان بولساڭمۇ، ئەمما ئاللاھنى تونۇپ، ئاللاھنىڭ دوستى بولۇپ ياشىساڭ، قىيامەت كۈنى سەن ئۈچۈن قەسىرلەرنى ئىنشا قىلىسەن. قىيامەت كۈنى سەن تېخىمۇ بەختلىك ياشايسەن. ئاللاھ سېنىڭ ئۈچۈن ئەڭ ياخشى بولىدىغانلىقى نېمە؟ سەن ئۈچۈن ئەڭ ياخشى بولسا، ئاللاھ ئەززە ۋە جەللە ئۇنى بىلىدۇ، دەيدۇ، قېرىنداشلار. ۋە ئۇنىڭدىن باشقا، بۇ قىسسە بىزگە شۇلارنىمۇ چۈشەندۈرۈپ بېرىدۇ، قېرىنداشلار. مەسىلەن، ھارۇن رەشىد ئەڭ ئۈست مەرتىۋىدىكى بىر ئىنسان، بەھلۇل دانا تۆۋەن مەرتىۋىدىكى، يەنى دىۋانە ھېسابلىنىدىغان بىر ئادەم. ئەمما ھارۇن رەشىددەك شۇ پادىشاھ بىر ئىنسان بەھلۇل دانانىڭ سۆزىنى قوبۇل قىلىدۇ. ئىجتىمائىي ھاياتىمىزدا، قېرىنداشلار، بۈگۈن كۆزگە ئىلماسلىق، ۋاي ئۇ قانچىلىك ئادەمتى، ۋاي بۇ قانچىلىك ئادەمتى دەپ بىر ھەق گەپقىلغا ئىش بولسا، ۋاي ئۇنىڭ ئۇنداق نەرسىسى يوقتى ۋە ياكى ئۇنىڭ مۇنداق بىر كىنىشكىسى يوقتى دېگەندەك، ھەممە ئىش ماقامغا، يۈز ئابرۇيغا قاراپ سۆزلىنىدىغان بىر ھالەت شەكىللىنىۋاتقانلىقىنى كۆرەلەيمىز. مەسىلەن، بىر كىچىك بولسۇن ۋە ياكى چوڭ بولسۇن، بىرسىنى ئاللاھ رىزاسى ئۈچۈن تەنقىدلىگەن بولسا ۋە ياكى ئاللاھ رىزاسى ئۈچۈن مۇشۇ ئىشىڭىز خاتا، مۇشۇ ئىشىڭىزنى مۇنداقراق قىلىڭ دېگەن بولسا، ھارۇن رەشىدتەك بىر پادىشاھ تۇرغان يەردە بىز مۇسۇلمانلار ئەگەر ئاشۇنىڭدەك ئىمانىمىز بولسا، ھەقىقىي ئەقىدىمىز بولسا، تۇرۇشىمىز كېرەك بولمامدۇ؟ ئەلۋەتتە، تۇرۇشىمىز كېرەك بولىدۇ-دە. بىز تۇرۇشىمىز كېرەك. يەنى بىرى بىزگە ۋەز-نەسىھەت قىلسا، توغرا يولنى تاپ دەپ بىزنى ئاگاھلاندۇرسا، بۇ ئۇنىڭ ماقامى كىم بولسا بولسۇن، يا كىچىك بالا بولسۇن ۋە ياكى بىزدىن تۆۋەن ئادەم بولسۇن، يەنى بىزنى كىم ئاگاھلاندۇرسا، قېرىنداشلار، بۇ بىزگە ئاللاھنىڭ رەھمىتى، ئاللاھنىڭ پەزلى مەرھەمىتى دەپ بىلىشىمىز كېرەكلىكىنى بۇ يەردىن يەنە بىلىۋالالايمىز. بۇ سەۋەبلىك، قېرىنداشلار، بۇ قىسسە ھەم مەن ئىنتايىن تەسىرلەنگەنلىكىم ئۈچۈن، ھەم ئىجتىمائىي ھاياتىمىزدا ھەر دائىم قارشى كېلىپ تۇرىدىغان ئىشلاردا بۇ قىسسىدىكى بىزگە چۈشەندۈرىدىغان مەزمۇنلار بىزنىڭ ھاياتىمىزغا بىر يۆنىلىش نۇقتىسى بولالايدۇ دەپ ئويلىغانلىقىم ئۈچۈن سىلەر بىلەن ھەمبەھىرلىنىۋاتىمەن. ئاللا ئەززە ۋە جەللە ھارۇن رەشىدتەك ھەقنىڭ ئالدىدا ئۆزىنىڭكى مەنسىپىگە، ئۆزىنىڭ چوڭلۇقىغا قارىماستىن، ھەق بولسا ھەق دەپ قوبۇل قىلىدىغان بىر ئىمان نېسىپ قىلسۇن. بەھلۇل دانادەك ھەر دائىم ئاگاھلاندۇرىدىغان، ھەقنى كۆرسىتىدىغان، بىزگە ھەقىقىي مالىكنىڭ ئاللا ئەززە ۋە جەللە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئاشۇنداق ئىنسانلار، دوستلار نېسىپ قىلسۇن ئىنشائاللا. ئاللا ئەززە ۋە جەللە ھەممىمىزنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.